چینو سول پشتنا کاوای چی او کیه جی سول دا غدا چینی خوانستا نی رانگستا چیکن شورما خلو خدا سے ویتوی چا کانگریزی پیلم دیو کہتا آر سی چی دلے گلی پلا ویرشی یو کاسوی لڑتا سے لیدوشی لکا منیشتر چی دائی ویتو شایوی داری بنا بنا ورے درسا چی رشکات تاو کو بیڈی راورتا ویرکا چی دواد سواری پی در لاشی اسلام علیکم زر رنگ خان دے تو سے خدمت شیخ حاضر یو لگا سرنگ چے تو سے دے مو پروگرام نا گوریو تو سے مو سرا مینا محبت تے دس ما آنند تو سے پر ٹوکے ٹکرے پروگرام سے اٹکڑا دا ار سی تے ہوئیو گوریو خانو نا اوخے اسلام علیکم وعلیکم سلام اے تین سے یہ اسو کڑی ہے اے یو سول پتہ تے نہ کاو دیر ویشی انشاءاللہ چے ایک تو یہ سول دا گدا چنی خوانشتا نی رنگشتا چکن شورما خلو خدا سے وے تو جک انگریزی فلم دیو کہتا اسے سوال دا چنی خوانشتا نی رنگشتا تر پشتا ات شای دی پتہ نشتا اس پہ جام پینا خونو خرے اسلام علیکم ایو سول پشتنا دنا کا وقت ہوش ہے سرنگ چے سول دا گدا چنی خوانشتا نی رنگشتا شاہی چه نیو پانچتا و نیو رنگستا پا داوی به سوچو می جوو که خیر دا سوچو تیم ندا خلی ندا بیار اگه اسپای دی غرلا سلام علیکم وعلیکم سلام ای تیم سی یه اگه کروم گاڑی ایو سول پشتنا دنا کوای چه نیو که چه نیو خوانشتا نیو رنگشتا دا دا اگه دی نیو خوانشتا نیو رنگشتا و دا خودر کس مینا دی و تو شایدی تیر تاو شاکتا سلام علیکم وعلیکم سلام ای تیم سے یہ وینزل ہے یا ایو سول پشتنا دنا کوای شو ویلے نا سول دا غدا چی نی خوانشتا نی رانگشتا بکاتو بکاتو اس تے پسار جو زینہ ویلور دی سول پتا نشتا لگے اسلام علیکم وعلیکم سلام ای تیم سے یہ بانی بانی شی تیم سے یہ مامان خیر ایو شی پتا دنا کوای سول پتا دنا کوای تو سے ویدر شی نا چی نی خوانشتا نی رانگشتا تشای دی خدا سے ایئرپورٹ جو زینت نہ چکے جی السلام علیکم وعلیکم السلام یتیم سے یتیم سے نہ تعلق لارے اس بول پاتا نا کہو چپلور دس شاہی دیر کی چوشیے سے بیوے خورے چتوشیے سے بیوے سے وہ چھوڑ دے کہ بیوے ایئر پتہ بند پلے وے اچھا ہی دی تا ہوے دا سول ہو کے جے راون گئی میج پہ کوئی کڑائی گئی دے تو تا خالی دے پتہ لگی چھ وائی بل ریسور کے بکلا دی چاکا کلا وے سندیس تا کلا پرکے تا او درا ہٹ سول ہما کا سڑا لوٹ سا ودا سے مڑی تا پلاتی ہوا اور شاید سے سپا کا وے لاچ اس در سے کا پرائی دے وے لالا کا باتھروم تا اسلام علیکم وعلیکم السلام چھ دا یو سول پتہ نہ کاو دیر وچ چپلور دسے شاہی دیر کی چوڑا شے بے بے خورے چترا شے بے بے چھے وہ جے سوڑ دے کری بے بیر پا بلاوے دا تو شاہی دے دا ناریالا آن؟ ناریالا تو شی ناریالا نا کو کپڑا نہیں کپڑا داری دا بنا بنا ورے درسا چھے رشکات تاو کو بیڑے راورتا ویر کچھ دواد سواری پیے در لاشی آر سی چی دلے گلی پا لبیر شی یو کاسوی لڑتا سے لیدوشی لکا منیشتر چی دائی ویتر شایوی اسلام علیکم وعلیکم ایو سول پشتنا دنا کاؤ بلکل اوکا چپلور دا سے شای دیر کی چوڑا شے بے بے خورے وہ چترا شے بے بے چھے وہ چے سوڑ دے کلی بے ایر پو بلاوے دا تو شای دی بیداو دیر ار سون سول دا شای دی پھر امرت تا شاینا جیسے پھر دے موتا دا دی ڈانس نہیں کرا وائی ڈانس ہے نا ہمیں نیرا کپرا ہے وائی بدا رہتا ہوں اس کی تاوی ہے وہ شای بے پتراب شے بریتر خرائی تو شاید دی آغا دا ناریال پشتے سے اتائی چھے گاڑی دورا چھے اوال ندا سے ہی چھے بارو گھندے ہی چھے تلاویر کوئی بے سویدی بے چھے موت کے بے بی پشا بے چھے سپینی کے بے خورش بھائی مسرا خو جوب نشتا دا بھائی سی زمنا چھے سیر لیک سوری یہ تو دے برا سپیشل ڈانس ہو Oh,
तुसे प्रोग्राम होके तो यकीनन च तुस तवे डेर खांदेर कड़ावे नमीर वीडियो च दो दा लाइक कई आओ शेयर कई या मिस पखाल के बंदे दवा सोली ना उकड़ लो आ पहला सोल दा गदा चावेर में चनी खानस्ता नी रंगस्ता दिए बो आदवाम सोल दा गदा चोरा से बेवे खुरे चितरा से बेवे छे वो जे थोड़ी देर के लिए बेयर पे बलावे आदा कोकोनट सलाम अलैकुम मिस ओपरे उड़ी ने पमोख वाइता से ग्रोनवोस्ता तो से सर हम वादा तो पेशावर में शावर तवे गाड़ियों मारियों नदर पसी देर सी पियार पोट से विजता विलोड कंबाला लिया शिराक में पजनो चावलाई ये मिस ओपरे पाकिस्तान तक बख प्लेस दे गरो बड़ा और मिस ओपरे दा मोल वीडियो चगोर ये पानी खाल के जैसे क्या गोर ये लाइक या की और शेयर या की चप करोड़ा से उशेरी रिवाय अल्लाह डेरा मेहरबानी डेरा शुक्रिया वयाला चे बेदा वीडियो लड़ा सी मुख्ता बेदवा में तो भी ने चमोना बेकावड़ा चिरक जोड़ी पताली से बेचारी ना वाई वाई खुदा या या अल्लाह बरमीना ओके मिस ओपरे बाई कलम कमिश्ता स्प्रार लजिए वाई चे पाकिस्तान से लगावे वेस्ट इंडीज तभी काई ओके मिस ओपरे